اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم حمد و ثنا، تمام عبادات، تعریفات اللہ رب العالمین ءِ واسطہ ہاں۔ بے شمار درود و سلام ببیت جناب نبی اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ ذات گرامی ءِ سرا۔ چہ اللہ رب العالمین ءِ نیمگا بے شمار مغفرت و رضا ببیت حضرات صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین ءِ جماعت واصفہ ءِ سرا۔ عزیزان محترم، شمئے دیما چہ اللہ رب العالمین ءِ کلام مقدس قرآن مجید ءَ مرچیگیں سبق ءِ مناسبت ءَ یک آیاتے تلاوت کنگ بوت۔ دعا ہمیش انت کہ اللہ رب العالمین نہ صرف منا و شمارا بلکہ تمام انسانیت ءَ را تمام قرآن مجید ءِ سرا و جناب نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم ءِ تمام صحیح احادیث و سنتانی سرا پورا پورا عمل کنگ ءِ توفیق عطا بفرمائنی۔ آمین۔ گوستگیں جمعہ ءَ مئے گوں شمئے سبق ہمیش ات کہ موت ءَ بعد وہدے کہ انسان دفن کنگ باں، ہمے مدفونیں مردم، انسان، میت، ایشی گورا دو فرشتہ کایاں، سئے جست کناں۔ گوستگیں جمعہ ءَ من شمئے دیما ہمے سہیں جستانی بابت ءَ چیزے عرض کتگ ات و آ جستانی تعلق مومنیں مردم ءِ گوما ات۔ و مرچیگیں مئے گوں شمئے سبق ہما حدیث ءِ بقیہ حصہ کہ دو فرشتہ قبر ءِ توکا کاہاں، سوال و جواب کناں، بلے مرچیگیں مئے گوں شمئے سبق بقیہ حصہ ءِ بابت ءَ انت کہ سئے جست کافریں مردماں را ہم باں، نہ منوکاں را ہم باں۔ آ مردم کہ مومنے بوتا، آ سوالانی جواباں شریں وڑیا داں، گویا کہ امتحانا پاس بی اور مزد و جزا و بدلا اللہ رب العالمین مومنیں مردم را جنت ءِ شکلا دا۔ و دومی نیمگا سئے جست کہ کافریں مردم را ہم باں، نہ منوکاں را ہم باں، منکرینانا ہم باں قبر ءِ توکا۔ مرچی کہ مئے گوں شمئے سبق منکرینانی بابت ءَ انت۔ ابتدا چہ حدیث پاکا امام کائنات صلی اللہ تعالی علیہ وسلم تذکرہ فرمائیں کہ وہدے یک کافریں مردمے، یک نہ منوکیں مردمے قبر ءِ توکا دفن کنگ بی، چہ اللہ رب العالمین ءِ نیمگا۔ وقال النبي صلى الله عليه وسلم: ويأتيه ملكان فيقولان له: من ربك؟ دو فرشتہ میت ءِ گورا کاہاں، میت ءَ مرچی پریشانی ءِ توکا ایں، تہاریں قبر ءِ توکا ایں۔ ہما اللہ رب العالمین کہ دنیا ءِ توکا اے کافریں مردما، اے نہ منوکیں مردما اللہ رب العالمین پجا نیاورتا، مصیبت ءِ وہد بوتا، پریشانی ءِ ٹیم بوتا، گڑا اے مردم ءِ نظر یکدم غیرانی نیمگا شتا۔ سبق ءَ دلا بدار، مرچی کہ مئے شمئے سبق قبر ءِ توک ءَ ہما سوالانی بابت ءَ کہ آ چہ کافر ءَ باں۔ کافریں مردم، نہ منوکیں مردم، منکر مزاجیں مردم، آ کہ دنیا ءِ توکا اللہ رب العالمین ءَ پجا نیاورتا، مصیبت ءِ زمانہ بوتا، پریشانی ءِ وہد بوتگاں، مصیبت چہ اللہ رب العالمین ءِ نیمگا اتکا، سیلاب و زلزلہ چہ اللہ رب العالمین ءِ نیمگا اتکگاں، ایشی نظر، توجہ یکدم وزیر و وزیرانی نیمگا شتا۔ حالانکہ بئیگی و ایشا کہ مصیبت ءِ وہدا، پریشانی ءِ وہدا، ایشی رجوع الی اللہ بکتے، اللہ ءِ نیمگا رجوع بکتے۔ دنیا ءِ توکا وہدے پریشانی ءِ زمانہ ءَ اے مردم ءَ را اللہ رب العالمین یاد نیاتکا، اے چہ اللہ رب العالمین ءَ فراموش بوتا، نوں قبر ءِ توکا مصیبت ءِ ٹیما ایشرا کجا اللہ رب العالمین یاد کئے؟ امام کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ارشاد فرمائیں کہ اے کافریں مردم ءَ را قبر ءِ توکا جست کنگ بی، من ربک، تئی رب کئے؟ اے دنیا ءِ توکا چہ اللہ رب العالمین ءَ بے حال بوتا، مصیبت ءِ ٹیما ایشرا اللہ رب العالمین یاد نیاتکا، قبر ءِ مصیبت ءِ ٹیما ایشرا اودا ہم اللہ رب العالمین یاد نہیں۔ فیقول ہا ہا لا ادری، من ہچی نہ زاناں، شما رب ءِ بابت ءَ جستائے، من ہچی نہ زاناں، پرچا کہ دنیا ءِ توکا اے مردماں اللہ رب العالمین پجا نیاورتا، مصیبتانی زمانگا، پریشانی ءِ ٹیما ایشرا اللہ رب العالمین یاد نیاتکا۔ اللہ رب العالمین ارشاد فرمائنگی، امن یجیب المضطر اذا دعاه ویکشف السوء ویجعلکم خلفاء الارض۔ آ ذات کئے انت؟ یک پریشان حالیں مردمے، یک مصیبت زدہیں مردمے، آ ذات ءَ را یاد بکاں۔ آ ذات کئے انت کہ مصیبت زدہیں مردمے، مصیبت زدہیں انسانے، اے پریشان حالیں انسانے پریشانی ءَ دور کاں۔ آ ذات کئے انت؟ دیمترا اللہ رب العالمین فرمائنی، ویکشف السوء، آ کجام ذات انت کہ پریشان حال ءِ پریشانیاں دور کاں؟ وہدے پریشان حالیں مردم آ ذات ءَ توار بکاں، چہ وڑا اللہ رب العالمین چہ وڑا پریشانیاں دور کاں، اللہ رب العالمین چہ وڑا مصیبتانی توکا دستگیری کاں۔ امام کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دربار مقدس ءِ توکا یک جنیں آدمے کیت، مدینہ ءِ واقعہ ءَ، یک جنیں آدمے امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ دربار مقدس ءَ کیت، کش و گور ءِ نندوکے مدینہ ءِ توکا کیت، امام کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ دست مبارک ءِ سربرا اسلام قبول کا اور اسلام قبول کنگا رند وتی میتگا روت۔ سبق ءَ بیان مکنیں، مرچی کہ مئے شمئے سبق ہمیشے۔ گوستگیں جمعہ ءِ سبق ایشا کہ سئے جست شہ مومنا بنتے اور مومنا سئے جستانی جواب صحیح دا، اللہ رب العالمین ءَ انعام جنت ءِ شدا دا۔ مرچی کہ مئے شمئے سبق ہمیشے کہ سئے جست چہ ہماہاں باں کہ آ نہ منوک اتاں، کافر، کافر ءِ دومی معنی منکر، انکار کنوک، نہ منوک۔ وہدے اے قبر ءِ توکا رواں، چیشاں کہ جست بی، اے سوالانی جواباں چہ وڑ دیاں اور ایشانی انجام چی بی، مرچی کہ مئے شمئے سبق ہمیش انت۔ اے جنیں آدم امام کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ دست مبارک ءِ سربرا اسلام کاری وتی میتگا رو اور اے جنیں آدم ءَ را یک کسانیں چکے است، جنکیں چکے، اے چک بیمارے۔ اے جنیں آدم ہمک صوبا کئیت راہ ءِ سربرا، یک حکیمے گوں منا ڈک بدا، یک طبیبے گوں منا ڈیک بدا، یک معالجے گوں منا ڈیک بدا، تاکہ منی اے چک ءِ علاج ءَ بکن، بیماریں چک ءِ۔ قضا و قدر اناگہ یک پریشانی چی ایں؟ جنیں آدم و لوگ ءِ توک ءَ نندوکیں چیزے، تو روڈ ءِ سربرا ئے، تئی پریشانی چی ایں؟ اے جنیں آدم زانگا نہ ایں۔ اے شخص امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نہ صرف روحانی بیماریانی علاج کنوک و معالج ایں، ایشی گورا جسمانی بیماریانی بھی علاج اللہ رب العالمین ءَ ایر کتا۔ ایشرا اے معجزہ بھی گون ایں گو۔ امام کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم رحمت والے ذات ہما ذات ایں کہ آ نہ صرف روحانی بیماریانی علاج کنوک ایں، بلکہ جسمانی ہم معالج ایں امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ اے جنیں آدم اے کیفیت ءَ سرپد نہ ایں۔ رحمت عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ دربار مقدس ءَ عرض کاں کہ اے منی کسانیں چک، اے پریشان ایں اور چنچو روچ ایں من روزانہ اے راہ ءِ سربرا کاں تاکہ یک معالجے گوں منا ڈیک بدا، منی کہ مریضیں چک ءِ علاج ءَ بکاں۔ امام کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اے جنیں آدم ءَ چاری، اے جنیں آدم ءِ چکا چاری گوں۔ اے رحمت عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نا، قرآن مجید گوشگا ایں، وما ارسلناک الا رحمتا للعالمین۔ اے پورے جہان ءِ توکا ہر چی کہ است ایں، انسان بباں یا چہ انساناں علاوہ ایدگہ مخلوقات بباں، اے تمامانی واسطہ اللہ رب العالمین ءَ امام کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءَ را رحمت بنائینتگ و راہ داتا۔ اور اے چون رحمت مبی کہ رحمت والا فرشتہ جبریل امین امام کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ دربار ءَ کئیت، عاجزی ءِ گوما کئیت۔ امام کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ دربار مقدس ءَ جبریل امین وہدے کئیت، آ بھی عاجزی ءِ گوما کئیت۔ ایشی معنی ایش ایں کہ امام کائنات صلی اللہ تعالی علیہ وسلم بذات خود وت رحمت ایں اور آئی گورا بھی اللہ رب العالمین ءِ رحمتانی ہور و برسات مدام۔ چہ وڑا امام کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم پریشانیں لوگا کئیت، حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا امام کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءَ را جست کنگا ایں کہ تئی پریشانی ءِ وجہ چی ایں؟ تو پرچا پریشان ئے؟ امام کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ارشاد فرمائنی کہ منی گورا یک ذاتے کئیت، جبریل امین آئی ءَ را گوشاں۔ آ جبریل امین ءِ نام ءِ سربرا وتی تعارف ءَ کنگا ایں۔ جبریل امین منی گورا کئیت، حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ یک راہبے گورا روت۔ رحمت عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ پریشانی ہش ایں کہ جبریل امین آئی گورا کئیت۔ پیغمبر پریشان ایں کہ آیا اے جبریل ایں یا نا؟ اے راہب حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا را فرمائنی کہ جبریل امین ہما ذات ایں، جبریل امین ہما فرشتہ ایں کہ آ اللہ رب العالمین اور آئی پیغمبرانی درمیانا وسیلہ ایں، قاصد شدہ ایں۔ اللہ رب العالمین ءِ پیغامان پیغمبرانی گورا کاری، جبریل امین ہما مقدسیں فرشتہ ایں۔ حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا اے واقعہ ءَ وتی ناکوزات ورقہ بن نوفل ءِ گورا بیان کا۔ ورقہ بن نوفل حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا را اے سوج دا کہ تو امام کائنات صلی اللہ تعالی علیہ وسلم ءِ دربارا وہدے روئے، امام کائنات صلی اللہ تعالی علیہ وسلم ءَ را تو اے جستا بکن کہ وہدے جبریل کئیت تو منا حال بدے۔ جبریل وہدے ظاہر بی، حضرت جبریل علیہ السلام کہ ظاہر بو، تو امام کائنات صلی اللہ تعالی علیہ وسلم ءَ را وتی زان مبارک ءِ سرا بنادین۔ اور دیمترا پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم ءَ را جست بکا، ہنوں جبریل ظاہر ایں یا انا؟ امام کائنات صلی اللہ تعالی علیہ وسلم ءَ وہدے اے گپ جا کہ جبریل امین ظاہر ایں، تو وتی گشان مبارک ءَ چہ سرا دور بکا۔ پدا امام کائنات صلی اللہ انوں جبریل امین ظاہریں یا انا؟ اگاں جبریل امین انگا ظاہر بو، گڑا بزانے اے جبریل نہیں، اے شیطانے۔ اگاں جبریل امین تئی گوشانے دور کنگا، تئی مودانے ڈنا بوگا ظاہر نہ بو، گڑا بزانے کہ حقیقی فرشتہ، بزانے کہ جبریل امین۔ حضرت خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہا لوگا کئیت، امام کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم را گوشی، وہدے کہ جبریل امین تئی گورا کئیت، من حال بدے۔ اناگہ چو بجا کہ جبریل امین ظاہر بی، امام کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم ارشاد فرمائنی، جبریل امین ہمیشہ ظاہر ہے۔ ام المومنین حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا امام کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم را وتی زال مبارک سرا نادینی اور جست کا، ہنگا ظاہر ہے یا انا؟ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمائنی، ہنگا ظاہر ہے۔ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا گوشانا چہ سرا دور کا اور جست کا، انوں ظاہر ہے یا انا؟ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم ارشاد فرمائنی، انا، ہنوں ظاہر ہے، ہنوں چہ منی چمان دیما شو گار بو۔ ام المومنین گوشانا پدا سرا کا اور جست کا، بارے ہنوں ظاہر ہے یا انا؟ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم ارشاد فرمائنی، ہاں، ہاں، ہنوں ظاہر ہے۔ ادا دگہ یک نکتہ منی ذہن ءِ توکا ات۔ جن آدم ءِ وہدے سر وتی لوگ ءِ توکا اگاں ڈنا بہ بی، رحمت والے فرشتہ نیا۔ وتی لوگ واجہ ءِ دیما، وتی جند ءِ لوگ ءِ توکا آئی گوشان دور ءُ مود ڈنا بباں، رحمت والا فرشتہ نیایا۔ گڑا آ لوگ، آ معاشرہ و آ علاقہ ءِ توکا کہ جن آدمان مود ڈنا ہاں، لوگ ءِ توکا چکرا یا بازارا چکرا، سر ڈنا ہاں، اگر ڈنا نہ ہاں، انچیں گوشان سرائے کہ مود ظاہرا، گڑا آ معاشرہ ءِ توکا اللہ رحمت چوڑا کہاں، چے حسابا کہاں؟ یقیناً اللہ رب العالمین ءِ رحمت آ معاشرہ چہ در کایا کہ اودا جن آدمان سر ڈنا بباں۔ ہمے واسطہ مرچی ہرچ لوگا بچارے پریشانی ہے، ہرچ لوگا بچارے جھگڑا ہے، ہرچ لوگا بچارے جنگ و جدل ہے، وشی و آرام نے۔ پہ ہمے واسطہ کہ ما اسلامی معاشرہ چہ وتی لوگان توکا کہ در کتا، اللہ رب العالمین ءَ ہما اسلامی معاشرہ کہ ما چہ لوگان توکا در کتا، آئی گوما، آئی ہمراہیا اللہ رب العالمین ءَ رحمت بھی در کتگ۔ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا امام کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم را ارشاد فرمائنی کہ ترا خوشخبری بہ بی کہ اے ذات ءِ بابتا تو گپائے، اے جبریل امین ہے، اے ہما فرشتہ ہیں کہ چہ اللہ رب العالمین ءِ دربارا، چہ اللہ رب العالمین ءِ گورا، چہ اللہ رب العالمین ءِ نیمگا پیغامان زوری، پیغمبرانی گورا، رسولانی گورا کاریت۔ اے ہما پیغمبر رحمت والا ما عرض کنگا اتوں کہ امام کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم ہما ذات اقدس ہے کہ آئی دربار توکا، آئی لوگ توکا رحمت والا فرشتہ دست بندہ کایا حاضر باں اور اے امام کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم جن آدم گورا ہے، اے جن آدم زانگا نہیں کہ اے پیغمبر روحانی بیماریانی علاج کنگا گوں ہوار ہوار جسمانی بیماریانی بھی معالج ہے۔ جن آدم پریشان ہے۔ عرض کا امام کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم، اے منی جنک ہے، اے مریض ہے۔ امام کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم جنک ءِ نیمگا چاری، چک ءِ نیمگا چاری، چک ءِ رنگ زرد زرد ہے۔ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمائنی کہ تئی اے چکارا نظر ہے، نظر بد ہے، نظر بد ءِ وجہا اے وڑا پریشان ہے، اے وڑا بیمار ہے، اے وڑا زرد ترتا۔ اور پریشانیاں دور کنو اللہ رب العالمین ہے۔ یک مردمے اللہ رب العالمین ءِ گوما وتی تعلقاتاں قائم بکا، اللہ رب العالمین یقیناً آئی پریشانیاں دور کا۔ اللہ رب العالمین فرمائنی، امن یجیب المضطر اذا دعاه ویکشف السوء۔ آ ذات کہیں کہ یک پریشان حالیں مردمے، یک پریشان حالیں انسانے، وہدے آرا توار بر بجا، آئی پریشانیاں دور کا، آ غمزدہیں انسان ہے۔ غمان دور کا۔ چہ وڑا اللہ رب العالمین قرآن مجید توکا یک واقعہ بیان کنگا ہے اور واقعہ نیمگا اشارہ دیگا ہے۔ اللہ رب العالمین فرمائنی، انا انزلنا الیک الکتاب بالحق۔ اللہ رب العالمین فرمائنی، ما ہما ذاتوں کہ ما اے قرآن مجید پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم تئی گورا را داتا، حق ءِ گوما، لتحکم بین الناس، تاکہ مردمانی توکا تو حق و انصاف ءِ فیصلہ بکنے گوں۔ چہ وڑا امام کائنات صلی اللہ تعالی علیہ وسلم ءِ مدینہ المنورہ ءِ دور و زمانہ ءِ، امام کائنات صلی اللہ تعالی علیہ وسلم مدینہ المنورہ ءِ توکا موجود ہے اور ہمے مدینہ ءِ توکا یک یہودی است ہے۔ آئی گورا، ہما یہودی ءِ گورا یک مہمانے کیت ہے، آ مہمان ءِ نام ابیرک ہے۔ اے ابیرک ہمے یہودی ءِ لوگا کہ مہمان بی اور یہودی ءِ لوگ ءِ توکا یہودی ءِ آرت ہمودا ایرا، نیزہ و زہم ہمودا ایرا، زرہ بی ہمودا ایرا۔ شپ ءِ یک وہدے، شپ ءِ ٹیم ءَ، شپ ءِ یک وہدے آ اے ابیرک نامی مردم پاد کئے چاری آرتانی نیمگ۔ اے واقعہ بعض کتابانی توکا مختلفیں طریقہ بیان بوتا، وڑ وڑیں طریقہ بیان کنگ بوتا۔ دگہ اندازے بھی بیان بوتا، بلے اے ہما آسانیں طریقہ ہے، شمئے سمجھانے ءِ واسطہ ہما آسانیں پہلو من در جتا تاکہ شما سمجھا بے کہ من گوشگ چی لوٹاں۔ ابیرک نامی ایں مردم شپ ءِ وہدیا پاد کئے، اے آرتاں زوری دزگ ءِ کوشش کنگا ہے، اے آرتاں زوری چہ یہودی ءِ لوگا در کئے۔ حالت و ایشا کہ سرشپا یہودی ءَ ابیرکا آؤ لوگ ءِ توکا واپے اور پدا ڈنا درا شو وتی لوگا واپت۔ شپ ءِ یک وہدیا اے ابیرک نامی یہودی، ابیرک نامی دز ہمے آرتاں زوری ڈنا در کئے، دزگ ءِ واسطہ روگا ہے۔ روان روان یک جاگہ یا چاری پشتا چک جنگا ہے کہ ہمے آرت سبک بوتا، نوں پشتا چک جن چاری، وجہ چی ایں؟ آ ٹیما کہ ما آرت چہ لوگ ءِ توکا دزت و سرا کو در اتکاں، آرت وزنی اتاں، انوں آن وزن کم بو، وجہ چی ایں؟ پشتا چاری، ہمے تیلا و گونی ٹنگ ءِ آرت رچانا۔ یک نشو دو شو چہ لوگا ما در اتکگاں، ہمائی آرت چو لکیرگا من دمبا گون کو۔ نوں اے آرتا من چون بکنی؟ اے آرتا من ہر جب بری من گرگ باں۔ اے آرتا زوری ابیرک یک صحابی ءِ گورا بارت و رسینی۔ اے آرتا بزور وتی کرا ایر کا اور تچان تچانا پدا کیت ہمے یہودی ءِ لوگ ءِ توکا، پدا ہما پیما کہ سرشپا وپتا ہما وڑا وپسیت۔ صوبہ یہودی پاد کئے چاری، منی آرت چہ لوگ ءِ توکا گارا، آرت نی لوگ ءِ توکا۔ آرتانا کئے بو؟ آرت گارا، ڈنا در کئے کو، شے، ریکیا برتگا ایشا آرتا، روان، روان، روان کئے ہمے صحابی ءِ لوگا۔ ہاں، آرت تو برتگا، تو بزاں من دزی کنگا ہے۔ صحابی بیچارہ سہی نہ کہ پشت ءِ واقعہ چی بوتا، چی وڑیں آرت چون منی کرا آرگ بوتا، آ قصہ سہی نہ۔ اے صحابی رسول یہودی ءَ گوشی کہ اے آرت ابیرکا آورتگ و منی کرا رسینتگا۔ ہاں، ابیرکا آورتگا۔ ابیرک بیچارہ سر شپے کہ منی لوگا وپتا، انوں ما پاد کتا، چہ آرت چی وڑا آورتا۔ مطلب دزی کنگ دگرے نام۔ اے واقعہ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم ءِ گورا روت۔ امام کائنات صلی اللہ تعالی علیہ وسلم اے صحابی ءَ لوٹی، ہاں، چہ یہودی ءِ لوگا و آرت گاراں، تئی لوگا اتکگا۔ اے صحابی واویلا کنگا نہ ایں۔ راستیں زبانا ہمے گپا جاں کہ اے ابیرکا دوشی آورتگ و منا داتگا۔ منا دزی ءِ حاجت نے۔ کوکار کنگا نہ ایں، واویلا کنگا نہ ایں، جاک کنگا نہ ایں۔ اور اے مسلمانانی نشانی ایں، ایماندارانی نشانی ایں۔ آ مصیبت ءِ زمانہ ہم، مصیبت ءِ ٹیما، پریشانی ءِ وہدا واویلا، کوکار و جاک نہ کنا۔ آ وتی تعلقاتا گوں اللہ رب العالمین ءَ جوڑینا۔ پرچا زانا ہئی چیزا کہ قبر ءِ توکا اگر جست بی گڑا ہمے من ربک، تئی رب کہے، رب ءِ بابتا جست بی۔ پرچا ما رب یلہ داتا نہ، مارا درستا یلہ داتا۔ ہر نیمگا پریشانی ہے۔ حضرت میمون بن مہران رحمت اللہ تعالی علیہ یک تابعی ہے، اے بیت اللہ شریف ءَ را طواف کنگا ہے، بیت اللہ شریف ءِ مطاف ءِ توکا ہے، طواف کنان کنانا حضرت میمون بن مہران رحمت اللہ تعالی علیہ تبع تابعی ہے، تبع تابعی ہے۔ ایشی نظر اچانک یک حسین و جمیلیں خوبصورتیں جن آدمے سرا کپاں۔ طواف ءِ ٹیما، طواف ءِ دورانا حضرت میمون بن مہران رحمت اللہ تعالی علیہ اے جن آدما را گوشی، تئی حسن و جمالا من گندگا ہاں، تئی خوبصورتیا من گندگا ہاں، منی دلا تئی بابتا سئے فیصلہ داتا۔ اولی فیصلہ ہمیش ہے، تئی حسن و جمالا من گندگا ہاں، تئی خوبصورتیا من گندگا ہاں، منا گمان ہمیش بی کہ تو برپ ءِ توکا بوتگے۔ اے گپاں دلا بدارے۔ دومی منا گمان ہے بوگا ہے، انچو کہ شبنم ءِ قطرہ گلاب ءِ پل ءِ سربرا باں، چتو نرم و نازرک باں، من گمان ہمے کنگا ہاں کہ تو گلاب ءِ پل ءِ سربرا بوتگے اور تئی تر و تازگیا من گنداں، من ہمے سمجھاں تو مسک و عنبر ءِ شیشگ و بوتل ءِ توکا بوتگے۔ اور دومی نیمگا منی فیصلہ تئی واسطہ ایش ہے، من فیصلہ اے دئیگا، آ و منی گمان ءَ، اے منی فیصلہ ہے۔ فیصلہ و ایش منی تئی بابتا کہ تقدیر تئی سربرا ہمیشہ راضی بوتا۔ یک۔ دومی، تو ہچ برانی ہچ بر غم نہ دیستا۔ اور سیمی گپ ایش ہے کہ تو ہمیشہ خوشیانی توکا بوتگے۔ تئی حسن و جمال و خوبصورتیا من گندگا ہاں۔ منی دل گوشگا ہے کہ تو برپ ءِ توکا بوتگے، یک، گلاب ءِ پل ءِ سربرا گوستگے، دو، مسک و عنبر ءِ شیشگ و ڈبی ءِ توکا بوتگے، سئے۔ اور من فیصلہ داتا تئی بابت ءَ اے چیزے کہ تقدیر ہمیشہ تئی سربرا راضی بوتا، یک۔ تو ہمیشہ خوشی دیستا، اے دو، ہچبر تو غم نہ دیستا، اے سئے۔ اے جن آدم گوشگائے، تو منی بابتا اے چیزا گوشگائے، اے و مطاف کعبہ ہے، اے بیت اللہ شریف ہے، اے بیت اللہ شریف ءِ توکا من وتی درد دلا چہ اللہ رب العالمین علاوہ دگہ کسا نہ اشکنائنا۔ اگر من اشکنائنا گڑا ادا وتی درد دلا اللہ رب العالمین را اشکنائنا۔ اگر تو منی قصہ گوش دارگ لوٹے، اگر تو منی ماضی ءَ چارگ لوٹے، تو اگر منی زندگی ءِ بابت ءَ سرپدی لوٹے، طواف ءَ رند چہ مطاف شریف ءَ ڈنا درا، من وتی قصہ ءَ ترا گوش دارینا کہ منی زندگی ءِ سربرا چے وڑیں چے وڑیں حالات۔